با مقصد ارجگذاری زحمت آموزگار همه‌ساله یکشنبه هفته اول ماه اکتبر در سرتاسر مملکت روز آموزگاران شناخته شده چاره‌بینی‌های گوناگون تشکیل و برگزار کرده می شود. با افتخار گرامی داشتی روز آموزگار در کاخ فرهنگ شهر پنجکند با اشتراک دایره وسیع استادان دانشکده و کالج ها، آموزگاران مؤسسه های تحصیلات میانه و اساسی، سابقه‌داران ساحه معارف شهر با افتخار روز آموزگاران جمع تنتنوی برگزار گردید. در این چاره‌بینی نماینده ریاست معارف ولایت سوخت بختیار سرهدف حضور داشت که نخست مهمانان پیش از آغاز چاره‌بینی نمایش هنرهای مردمی، هنرهای دستی تربیت گیرندگان کودکستان‌ها و محفل‌های هنری مؤسسه‌های تعلیمی، مؤسسه تحصیلات علاوگی رقم 1 شهر پنجکند که به معرض تماشا گذاشته شده بودند دیدن نمودند. نماینده ریاست معارف ولایت سوخت بختیار سرهدف به حاضرین پیام تبریکی معاون اول رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس ولایت سوخت محترم رجب‌بای احمدزاده را بخشیده به روز آموزگاران قرائت نمود. همه‌ساله یکشنبه 1 ماه اکتبر به خاطر قدر کردن زحمت و فعالیت صادقانه و صمیمانه آموزگاران و اهل علم و معرفت در سراسر کشور عزیزمان تاجیکستان صاحب استقلال روز آموزگاران تجلیل می‌گردد. تجلیل این سنه فرخنده شهادت توجه و غمخوری‌های همیشگی دولت و حکومت و مملکت با آموزگار یعنی راهنمایی و راهگشای اهل بشر به سوی دانش، علم، معرفت و کمالات معنوی میباشد. اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در رابطه با نقش علم و معارف در تشکل جامعه پیشرفته و متمدن تاکید نمودند. بنیاد جامعه سالم و رشد یافته محض توسط تشکل دادن علم و معارف پیشرفته به راه ماندن تعلیم و تربیت مقصدناک و ارزش‌های ملی اساس یافته، بلند برداشتن سطح کسبیت آموزگاران، مهیا کردن شرایط معاصر تعلیم در مسائل تعلیمی همه زینه‌های تحصیلات، یعنی با اسباب و تجهیزات زمانوی تامین نمودن آنها و البته زحمت صادقانه اهل معارف و همکاری و دستگیری پدر و مادران امکان داشته می‌تواند. واقعاً رشد جامعه، تامین امنیت جمعیت و دولت، صفت زندگی مردم، رسیدن به سطح جهانی اقتصادیات، از خودکنی امکانات‌های نوی تکنولوژی و در مجموع رشد اجتماعی جامعه مستقیما از سطح معارف تشکیل جریان مرتب خوشصفت تعلیم و تربیت وابسته بودند. در کشور ما زینه به زینه برای بهتر نمودن زمینه‌های مادی تکنیکی مؤسسه‌های تعلیمی و فراهم آوردن شرایط خوب و ثمربخش بهره بلند برداشتن کار تعلیم و تربیت برنامه‌های جدید صاحبی قبول و در عمل تطبیق می‌شوند. در پیروی به تشبس‌های معارف پرورانه پیشوای معظم ملت، مقامات اجرایی حاکمیت دولتی ولایت با مقصد بلند برداشتن مقام و منزلت آموزگار، صفت تعلیم و تربیت و تحکیم زمینه‌های مادی و تکنیکی، بنیاد انشاءات ساحه، اینچنین بهبودی شرایط مادی و معنوی مؤسسه‌های تعلیمی تدبیرهای مؤثر را راه‌اندازی می‌کند. در سطح بلند برگزار گردیدن آزمون‌های جمهوری فروغ صبح دانایی کتاب است. تاجیکستان وطنی عزیز من، علم فروغ معرفت و تاجیکان آینه تاریخ ملت و دستاوردهای طالب علمان در آزمون‌های جمهوری و بین المللی با شرافت زحمت خسته‌ناپذیر استادان و آموزگاران ما میباشد. اطمینان کامل دارم که آموزگاران چون نیروی پیشبرنده جامعه منبع نیز در تربیت نسل آینده‌ساز، خودآگاه و وطندوست در پایداری صلح و وحدت، خودشناسی ملی و بنیاد جامعه نوین سهمی سزاوار می‌گذارند. بار دیگر کلی کارمندان ساحه معارف، سابقه‌داران و استادان و آموزگاران را با عید کسبی صمیمانه تبریک و مبارکباد نموده در جاده پر افتخار تعلیم و تربیت نسل نورس برای کامیابی‌ها آرزو می‌نمایم. رئیس ولایت رجب‌بای احمدزاده.
معاون رئیس شهر پروینه نقیبی آموزگاران را به عید کسبیشان از نام رئیس شهر عبدالخالق خالقزاده شادباش گفت. تاکید شد که آینده ملت و فردای دولت به نسل‌های وطن دوست و وطن پرست با ننگ و ناموس، دارای حس بلند ملی، صاحب معرفت و دانشمند، زباندان، دارای جهانبینی وسیع، معماران و مهندسان، اختراعکاران و نوآوران و دیگر اختصاص‌های زمانوی و کسب و هنرهای معاصر وابستگی مستقیم دارد و در سمت به کمال رسیدن و آموزانیدن نقش آموزگار خیلی بارز است. در این مورد نیز پیشوای معظم ملت محترم امام علی رحمان ضمن سخنرانی خود ابراز داشتند که نقش آموزگار در تعلیم و تربیت نسل نورس به نهایت بزرگ است. معلم پیش از همه افروزنده چراغ درخشان علم و دانش است و خوشبختانه قسم اساسی ضیاییان کشور را معلمان تشکیل می کنند. بنابراین وظیفه اساسی معلم در برابر آموزانیدن علم و دانش، اینچنین آموزانیدن ادب و هدایت و راهنمایی شاگردان به راه راست می باشد. این امر باید به معیار اخلاقی فعالیت معلم تبدیل یابد. بله، آموزگار هدایت کننده بشر در روی زمین است و شمع را میماند که خود نیست و آب می شود، اما راه جامعه نسل نورس را پر نور می گرداند. محض جهد و تلاش و مهنت های آموزگار است که هر فرد می تواند مستقلی را صاحب شود. خوشبختانه روز تا روز مقام و منزلت آموزگار از جانب حکومت کشور بلند شده ایستاده است. رسالت مهمترین آموزگار نیز از اندوختن دانش، از برنمودن اصولهای نوی تعلیم، آگاهی از تکنولوژی نوی اطلاعاتی چون یک منبع مهم دانش اندازی در پندار و رفتار و گفتار نمونه عبرت اهل جامعه بودن است. برحق پروازگاه ملت ما در روی دستان معلم است. مورد به ذکر است که در سالهای استقلال کشور برای رشد ساحه معارف احترام و ارج گذاشتن به زحمت آموزگاران، زیاد نمودن دستمزد آنها پیوسته کارهای شایسته انجام داده می شود. محترم کارمندان و سابقه‌داران ساحه معارف، حاضرین گرامی، همساله یکشنبه اولی ماه اکتبر در سراسر مملکت روز آموزگاران چون نشان ارجگذاری و زحمت استادان، معلمان و نقش آنها در تربیت جامعه تجلیل کرده می شود. تجلیل روز آموزگاران در کشور گواهی آن است که رهبریت عالی مملکت و آموزگاران توجه همیشگی دارند و نقش آنها را برای به کمال رسانیدن نسل آینده کشور مهم می‌دانند. همه شما حاضرین گرامی و کل استادان و آموزگاران مؤسسه‌های تحصیلات عالی و میانه مخصوص، میانه عمومی و اساسی، سابقه‌داران ساحه معارف را از نام مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکین با روز آموزگاران صمیمانه تبریک و مبارکباد میگویم. استادان و آموزگاران عزیز، باعث خوشنودی است که در مملکت ما زیر سیاست معارف پرورانه اساسگذار صلح و وحدت ملی، پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان از روزهای اولی به استقلال رسیدن کشور به ساحه معارف توجه مخصوص ظاهر نموده برای کار و فعالیت آموزگاران شرایط خوب و ضروری فراهم آورده می شود. همین را گفتن کافی است که در دوران استقلال در مملکت 32 مؤسسه تحصیلات عالی، 41 مؤسسه تحصیلات ابتدایی و میانه کسبی و 3446 مکتب که 156 تای آن تعلیمگاه‌های تیپ نو می باشند و 300 مؤسسه تا مکتبی بنیاد و تأسیس داده شدند. رئیس ولایت سوخت، معاون یکم رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان محترم رجب‌بای احمدزاده نیز در اساس دستور و سپارش‌های پیشوای معظم ملت جناب عالی محترم امام علی رحمان بر رشد ساحه معارف در حدود ولایت از جمله شهر پنجکین توجه ویژه ظاهر کرده همیشه بهر بهبودی زمینه مادی و تکنیکی مؤسسه‌های تعلیمی، بنیاد مکتب‌های نو و صنفخانه‌های علاوگی در نزد مؤسسه‌های تعلیمی آماده نمودن شرایط خوبی کاری و استادان و آموزگاران و به تحصیل فرا گرفتن خوانندگان چاره‌های مؤثر می‌اندیشند. خوشبختانه این روند در شهر پنجکین نیز ادامه دارد
و طول این سالها با سرمایه‌گذاری و بودجه دولتی و منبع‌های گوناگون 47 بینای نوی مؤسسه‌های تعلیمی و 82 سیمخانه‌های علاوگی با 9883 جای نشست ساخته و استفاده داده شدند. حاضرین گرامی، پیشوای معظم ملت جناب عالی محترم امام علی رحمان 1 سپتامبر سال روان در سخنرانی پرمحتوای خود بخشیده به روز دانش در دانشگاه طبی ناحیه دنغره با توجه استادان و آموزگاران کشور ابراز نمودند که من به هر یکی شما که رسالت مقدس و بزرگی تعلیم و تربیه نسل‌های آینده ساز را به دوش دارید مراجعت کرده تکرارا تاکید می‌نمایم که در کدام زمینه تحصیلات فعالیت داشته باشید در نوبت اول به مسئله بلند برداشتن سطح کسبیت خود اعتبار دائمی و جدی ظاهر نمایید. همچنین در رفت این ملاقات با استادان و آموزگاران تاکید نمودند که نسبت به خود و شاگردان سرطلب باشند. شاگردان خود را در مطابق با طلبات زمان معاصر تعلیم دهند. صفت تعلیم و تربیه را بلند برداشته زیرا آینده ملت، جامعه و دولت ملی ما در دست نسل نورس و جوانان امروز است. حکومت مملکت هنوز از آغاز دوران صاحب استقلالی به حل مسائل رشد ساحه معارف و علم فراهم آوردن شرایط معاصر برای تعلیم و تربیه نسل‌های آینده‌ساز وطن و آماده نمودن کادرهای برای اقتصاد ملی تا امروز بسیار اقدام‌های سازنده و به آینده نگرانیده شده را عملی گردانید. زیرا دولت را تنها متخصصان صاحب تجربه و شخصان دارای دیگر اختصاص‌های زمانوی یعنی کادرهای بلند اختصاص آباد می‌کنند. در شرایط پیشرفت با سرعت علم و تکنیک و تکنولوژی‌ها تنها کشورهای رشد می‌کنند و مقام و جایگاه سزاوار خود را نگاه داشته می‌توانند که مردم باسواد و صاحب معرفت، عالمان و دانشمند، کادرهای بلند اختصاص و اختراعکار و تکنیک و تکنولوژی‌های با طلبات زمانه جوابگوی داشته باشند. مهیا نمودن زمینه‌های حقوقی رشد معارف از جمله قبول قانون درباره معارف، راه‌اندازی گسترده اصلاحات ساحه، تهیه و تطبیق برنامه‌های دولتی در ساحه معارف، مهیا نمودن پایگاه مادی ساحه، با تدریج زیاد نمودن معاش آموزگاران از جمله اقداماتی است که در دوران صاحب استقلالی مملکت پیوسته به عمل آورده می شود. برابر این باید تاکید نمایم که بار اساسی تعلیم و تربیه به کمال رسانیدن نسل آینده ساز ملت به دوش شما آموزگاران ارجمند واگذار شده است. برحق محض شما هستید که نورسان و جوانان را به انتخاب کسب و هنر و راه درست زندگی هدایت میکنید. از این منبر بلند به یکایک شما برای این زحمت سنگین، این مسئولیت گران از نام مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکین اظهار سپاس می نمایم. این زمان در مؤسسه‌های تعلیمی شهر و دهات پنجکین 4929 نفر آموزگار از جمله 2836 نفر زن فعالیت می نمایند که به تعلیم و تربیه 67627 نفر خواننده مشغول هستند. از مقدار عمومی آموزگاران 3735 نفر صاحب معلومات عالی، 141 نفر صاحب معلومات عالی ناپوره و 931 نفر صاحب معلومات میانه‌ای آموزگاری میباشند. تنها سال روان در ماه اوگوست 90 نفر آموزگاران نو در مؤسسه‌های تعلیمی به فعالیت پرداختند که همشان با جای کار تامین گردیدند. هرچند این نشان داد در قیاس به همین دوره سال گذشته خوب است، ولی این نشان دهنده ما را قانع نمی‌سازد. زیرا اصلاحات ساحه معارف در سمت تامین کادرها در نزد ما وظیفه‌های عظیم می‌گذارد و از ما طلب می‌نماید که مکتب باید با آموزگار صاحب تخصص، آموزگاری که فعالیتش هماهنگ اصلاحات ساحه معارف میباشد تامین باشد. باعث قناعتمندی است که اکثر آموزگاران ما رسالت انسانپروری و انسانسازی خود را شایسته به جا می‌آورند و سطح تحصیلات آنها نیز سال به سال بالا می رود.
ҳоло аз 4929 нафар омезгорони муассисаҳои таҳсилоти миёна ва асосӣ 3815 нафарашон дорои таҳсилоти олӣ ва дараҷаи тахассусии баланд ҳастанд, ки ин ба сатҳи таълиму тарбияи шогирдон низ таъсиргузор аст. баробари ин таъкид бояд кард, ки ҳанӯз 1114 нафар омезгори мо бо таҳсилоти миёнаи касбӣ ва миёна ба таълиму тарбияи насли наврас машғуланд ва ин маънои онро дорад, ки на ҳамаи устодони арҷманд ба такмили савияи касбияти худ таваҷҷӯҳ зоҳир менамоянд. маънии вожаи муаллим таълимдиҳандаи илм ва соҳиби илм аст ва ӯ набояд лаҳзае аз омӯхтан фориғ бошад, то ба шогирдон чизе дода тавонад. рисолати муҳимтарини омӯзгор низ аз андӯхтани дониш, аз барнамудани усулҳои нави таълим, огоҳӣ аз технологияи нави иттилоотӣ чун як манбаи муҳими донишандӯзӣ дар пиндору рафтор ва гуфтор намунаи ибрати аҳли ҷомеа будан ва аъло донистани забони модарӣ ва давлатӣ аст. воқеан пас аз чанд рӯз мо рӯзи забони давлатиро низ таҷлил менамоем ва тавре пешвои миллат ҷаноби олӣ муҳтарам эмомалӣ раҳмон дар суханронии худ дар маросими ифтитоҳи бинои нави донишкадаи забонҳои Тоҷикистон таъкид намуданд. беэътиборӣ ё беэҳтиромӣ нисбат ба забон қотеътарин далели надоштан ё гум кардани ҳисси миллӣ мебошад. бинобар ин яке аз вазифаҳои муҳимтарини ҷомеаи Тоҷикистон аз хурд то бузург, равшанфикрону донишмандон, инчунин дастгоҳи давлативу ҳукуматӣ ҳифз кардани забони бостонии зебову шево ва ширину шоиронаи тоҷикӣ, тозаву ноб ва поку беолоиш ба наслҳои оянда расонидани он аст. изҳори умед мекунам, ки ин таъкиди пешвои миллатро аз ҳама шумо омӯзгорони арҷманд пешоруи худ қарор медиҳед, зеро ки ба таври шоиста надонистани забони модарӣ, ки забони таълим низ ҳаст, мо наметавонем дигар фанҳо аз ҷумла фанҳои дақиқ ва забонҳои хориҷиро ба шогирдон таълим бидиҳем. масъалаи дигаре, ки инҷо мехоҳам таваҷҷӯҳи шуморо ҷалб намоям ва он аз як ҷиҳат баёнгари сатҳи таълиму тарбия низ ҳаст, ҳанӯз нисбатан ба бисёр шаҳру навоҳии вилоят кам будани иштироки хонандагони мо дар озмунҳои фаннии ҷумҳуриявӣ ва кам будани теъдоди қабули хаткунандагон ба муассисаи таҳсилоти олӣ аст. ҳамчунин шӯъбаи маорифро зарур аст, ки таҷрибаи омӯзгорони соҳибқадру муваффақ ва навоварро омӯхта барои дар муассисаҳои таълимӣ паҳн намудани он қадршиносии чунин омӯзгорон чораҳои амалӣ андешад, аз аҳволи омӯзгорони солманду нафақагир бохабар бошад, онҳоро ба чорабинии мактабӣ даъват намояд. дар ин росто мақомоти иҷроии маҳаллии ҳокимияти давлатии шаҳр дархосту пешниҳодҳои шӯъбаи маорифи шаҳрро ҳамаҷониба дастгирӣ менамояд. омӯзгорони арҷманд, ҳозирини гиромӣ, мақому манзалати омӯзгор дар ташаккули фарҳанги ниёгони мо ҳамеша бузург арзёбӣ гардида, шуморо тарбиятгари инсон, чароғи роҳнамо ба сӯи фардои дурахшон, таконбахши рушди ҷомеа ва саҳмгузори рушди нерӯи ақлонӣ номиданд. имрӯз низ ин гуфтаи бузургони илму хирад пойбарҷо буда, ҳамеша аз ин нақши шумо мегӯянду ба бузургиятон арҷ мегузоранд. дар воқеъ омӯзгорон роҳнамову роҳкушои аҳли башар ба сӯи дониш, илм, маърифат ва камолоти маънавиянд. онҳо ҳидоятгари роҳи ростӣ, роҳи орӣ аз ҳама гуна кирдорҳои бади инсонӣ, ташвиқкунандаи роҳи дониш ба камолоти инсониям. ва шумоед, ки имрӯз мо аз дониш бархурдоремо, ҳамабаҳри бунёди ҷомеаи мутамаддин саъю талош менамоем. бори дигар шумо ҳозирини гиромӣ ва кулли омӯзгорони шаҳрро бо иди касбиятон муборакбод гуфта, бароятон саломатӣ ва дар ҷодаи иҷрои рисолати бузурги касбӣ ва инсониятон тарбияи насли наврас барору комёбӣ орзу менамоям. саломату сарбаланд бошед.
در ادامه جمع آمد با یک گروه آموزگاران نشان علوچی معارف و علم تاجیکستان، سپاسنامه‌های ریاست معارف ولایت، مقامات اجرایی محلی، حاکمیت دولتی شهر، شعبه معارف شهر و تحفه‌های پولی و مالی تقدیم کرده شد. برنامه جالب هنری بخش فرهنگ و محصلین مؤسسه‌های تعلیمی در ستایش آموزگاران انجام بخش جمع آمد ادانه بود. مراسم قدرشناسی کارمندان و سابقه‌داران ساحه معارف شهر با نشان علوچی معارف و علم جمهوری تاجیکستان قدرشناسی می‌شوند. مقصود خسرو، معاون دیرکتور کالج طبی شهر پنجکن، عاید به تعلیم. علوچی معارف و علم جمهوری تاجیکستان عالم غالب شاه دکان فاکولته کالج طبی شهر پنجکن قدرشناسی می شود. نشان علوچی معارف و علم جمهوری تاجیکستان با قادر و سلیمه استاد کالون کالج طبی شهر پنجکن. تاجیکستان و بابای و فضالت آموزگاری مؤسسه تحصیلات میانه عمومی رقم 1. همچنین با نشان علوچی معارف و علم جمهوری تاجیکستان قدرشناسی می شود حامد سپه آموزگاری مؤسسه تحصیلات میانه عمومی رقم 60. نشان علوچی معارف و علم جمهوری تاجیکستان و یونوسف شریف آموزگاری مؤسسه تحصیلات میانه عمومی رقم 32. سپاسنامه ریاست معارف ولایت سوق سرفراز می‌گردند. عبدالله تاج‌الدین دیرکتور مؤسسه تحصیلات میانه عمومی رقم 81. سپاسنامه به تاشبکов اشانقулович معاون دیرکتور عاید به کارهای تعلیم در مؤسسه تحصیلات میانه عمومی رقم 102. سپاسنامه ریاست معارف ولایت سوق به خجامов دلیر سیراج‌الدینویچ معاون دیرکتور عاید به کارهای تربیوی در مؤسسه تحصیلات میانه عمومی رقم 86. همچنین سپاسنامه به نورا و گلنورا ادهمовна آموزگاری مؤسسه تحصیلات میانه عمومی رقم 3.
سپاسنامه به مصطفی‌قلова ماهیره آموزگار مؤسسه تحصیلات میانه عمومی رقم 25. چنین سپاسنامه به یونسова پروینه مشاور شعبه معارف. سپاسنامه به بازارف نیکروز آموزگار مؤسسه تحصیلات میانه عمومی رقم 32. چنین سپاسنامه به سلطانزاده منذر مشاور شعبه معارف. سپاریدن سپاسنامه‌های مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکن. سپاسنامه به نرزیقلова شایره مدیر کافدره کالج طبی. همچنین سپاسنامه مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکن به قلندرов عبدالرؤوف آموزگار کالج طبی. سپاسنامه به محیدینov خورشید آموزگار فن تکنولوژی اینفرماسیونی. اینچنین به جبارov شرف آموزگار کالج آموزگاری. سپاسنامه به محیدینova آزاده مدیر کافدره تاریخ. همچنین سپاسنامه به زلفانova رعنا استاد کافدره بیولوژیا و شیمیا. سپاسنامه به آرتیقov عبدالمطلب مدیر کافدره پداگوژیکا و پسیخولوژیا. اینچنین حسنova موجوده آموزگار فن زبان تاجیکی. سپاسنامه مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکن و کارمندان ساحه معارف. با شیخ مف مراد مشاور شعبه معارف. اینچنین با قرابک فرهاد سابق مشاور شعبه معارف. سپاسنامه به یحیی و لاله مشاور شعبه معارف. همچنین با همراه صدریدین دیرکتور مؤسسه تحصیلات میانه عمومی رقم 36.
سپاسنامه به اشمرودов یوسف دиректори муассисаи таҳсилоти миёнаи умумӣ рақами 68. инчунин разоқзода афрӯз директори муассисаи таҳсилоти миёнаи умумӣ рақами 82. сипоснoma ба Қурбонов Абубак директори муассисаи таҳсилоти миёнаи умумӣ рақами 94. чунин сипоснома ба Аббосов Ҷамшед директори муассисаи таҳсилоти миёнаи умумии асосӣ рақами 1. сипоснома ба Султонов Бахтиёр омӯзгори муассисаи давлатии литсей. ҳамчунин сипоснома ба Алиев Хоҷам омӯзгори муассисаи таҳсилоти миёнаи умумӣ рақами 15. сипоснома ба Худоёрова Замира омӯзгори муассисаи таҳсилоти миёнаи умумӣ рақами 22. сипоснома ба Дарвешов Абдураҳмон омӯзгори муассисаи таҳсилоти миёнаи умумӣ рақами 31. инчунин ба Каримова Гулсара омӯзгори муассисаи таҳсилоти миёнаи умумӣ рақами 34. сипоснома ба Исмоилова Назира омӯзгори муассисаи таҳсилоти миёнаи умумӣ рақами 41. сипоснома ба Муродова Наргиз омӯзгори муассисаи таҳсилоти миёнаи умумӣ рақами 57. ҳамчунин ба Рустамова Ҳурматой омӯзгори муассисаи таҳсилоти миёнаи умумӣ рақами 67. сипоснома ба Аббосова Фирӯза омӯзгори муассисаи таҳсилоти миёнаи умумӣ рақами 71. сипоснома ба Матлуба Духти Мардон омӯзгори муассисаи таҳсилоти миёнаи умумӣ рақами 81. сипоснома ба
تقاضاده شاموراد آموزگار مؤسسه تحصیلات میانه عمومی رقم 90. چنین سپاسنامه به نبی و گلبر آموزگار مؤسسه تحصیلات عمومی اساسی رقم 2. همچنین سپاسنامه به جمعه و زمیره راهبر محفل مرکز تحصیلات علاوگی رقم 1. کارمندان زیرین ساحه معارف برای سهم ارزنده جهت براه ماندن آبونه و ماهواره صاحبی چشمه مه با سپاسنامه و مکافات پولی از طرف سرمحرر روزنامه مذکور سرفراز گردانده می شوند. سنگین صلاح الدین جانشین مدیر کابینت متدی شعبه معارف. همچنین رجب اسرائیل ناظر شعبه معارف. صدیق رضالدین دیرکتور مؤسسه تحصیلات میانه عمومی رقم 72. دیرکتور مؤسسه تحصیلات میانه عمومی رقم 15. همچنین رسول و سلامت دیرکتور مؤسسه تحصیلات میانه عمومی رقم 1. قدرشناسی سابقه‌داران ساحه معارف از جانب اتفاق کسبه کارمندان معارف شهر پنجکن.
زیب دنیا گویمد ای چراغ معرفت آموزگار برق ظلمت سوز دنیا گویمد. اینک برنامه فرهنگی و فراغتی هنرمندان بخش فرهنگ شهر پنجکن شعبه معارف شهر پنجکن را بخشیده به روز آموزگاران منظور شما می‌گردانیم. عقل، شرف و وجدان جامعه و سیمای اساسی آن می باشد. ای معلم چشمه مهر و وفا سعاده تو بخت ما معلم، در علم و در معرفت تو فخر ما معلم، تو فخر ما معلم. در عالم سعاده تو بخت ما معلم، در علم و در معرفت تو فخر ما معلم، تو فخر ما معلم.
از بحر خلق فیروز خدمت کنی همه عالم شود دل افروز نوری زیا معلم نوری دنیا معلم از مهنتت همشان حیات انسان آباد دایم بیمان تو دلشان با بخت ما معلم در عالم سعادت تو بخت ما معلم در علم و در معرفت تو فخر ما معلم تو فخر ما معلم زبان من دل سوز مادرم شیرین زبان من
مادرم بیچاره مادرم غمخوار مادرم بیچاره گل دسته تو را دیدم عمری رفته باز آمد عشقی رفته باز آمد عمری رفته باز آمد چون مادری زیبایم زیبا وطن دارم چون روی گل افشانش باغ و چمن دارم چون روی گل افشانش باغ و چمن دارم لا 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 چون آبی زلالی تو مهن دلی ما پاک است اینجا وطنی عشق است آب و گلی ما پاک است تاجی شرفی مهن تاجی سری ما باشد فیض و فرحی مهن فیضی دری ما باشد چون مادری زیبایم زیبا وطن دارم چون روی گل افشانش باغ و چمن دارم چون روی گل افشانش باغ و چمن دارم لا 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 چون مادری محبوبم شایسته وطن دارم چون گنجی دلی پاکش گنجی وطن دارم رخشانه خوش اخبا زرین وطن با توست نوماری بلا کردم در سینه وطن با توست چون مادری زیبایم زیبا وطن دارم چون روی گل افشانش باغ و چمن دارم چون روی گل افشانش باغ و چمن دارم چون مادری زیبایم زیبا وطن دارم چون روی گل افشانش باغ و چمن دارم چون روی گل افشانش باغ و چمن دارم خالق بر رخسار جانانی من است آن سیه خالق بر رخسار جانانی من است خنجری مژگانی و پیوسته بر جانی من است
ناسیها بهوده میگو یک دل بردار از او من بفرمانی دلم کی دل بفرمانی من است من بفرمانی دلم کی دل بفرمانی من
زیبی بدرانی آستین اومده ای زیبی بدرانی آستین چی کنم حرفی قدم ها که به زمین اومده ای حرفی قدم ها که به زمین اومده ای آستین جنوبوندن آش دلم سوزوندن آش دلم سوزوندن آش مرم در رقصیدن آشی با طرز جنبوندن آش مرم در رقصیدن آشی با طرز جنبوندن آش بکی سرخ من طلبکاری تویم در حسرت دیدنی دیداری تویم غیر از تو نمیشود دلم یاری کسی یک بار به زبان خود بگو یاری تویم یک بار به زبان خود بگو یاری تویم آسینه جنوبوندن آش دلم سوزوندن آش دلم سوزوندن آش مرم در رقصیدن آشی با طرز جنبوندن آش مرم در رقصیدن آشی با طرز جنبوندن آش ای جوره بسر هوای جبلون داری مفتون منم که رقصی مفزون داری با هم که تو زنده میکنی دلها را سرکشته عشقی سوخته در دل داری سرکشته عشقی سوخته در دل داری آسینه جنوبوندن آش دلم سوزوندن آش دلم سوزوندن آش مرم در رقصیدن آشی با طرز جنبوندن آش مرم در رقصیدن آشی با طرز جنبوندن آش ای عکس رخت جان دهد آینه دل را چون معجزه عیسی ای عکس رخت جان دهد آینه دل را چون معجزه عیسی طوطی شده حیران سخنهای تو جانا با آن لب گویا تا با قد شمشاد گذشتی سوی گلشن عمری با فیغان شد نرگس پی نظاره شود دیده سراپا از بحر تماشا نرگس پی نظاره شود دیده سراپا از بحر تماشا از شرم جمالی تو شده یوسف مصری در زایه جو سودای تو دارد به سرغام تو عذرا تنها زلیخا سودای تو دارد به سرغام تو عذرا تنها زلیخا پیراهن گل در چمن از شوق تو چاک است از فرقت رویت خون بسته دلی غلچه زلالی تو همانا چون باده بمینا تو برال به خیالی سر زلفی تو اسیر است
زنجیر بود هر سری موهای جنون را زان زلف مترا دورال به خیالی سری زلفی تو اسیر است رستن نتواند زنجیر بود هر سری موهای جنون را زان زلفی مترا زنجیر بود هر سری موهای جنون را زان زلفی مترا روز آموزگاران مبارک. زیح آموزگار زنده باد تاجیکستان صاحب استقلال. ما با شماییم پیشوای محبوب ملت.